لبهم سميرو مالتيو سلام كمين كنيهم أنا سلامي كبير مسكن حفتكم سوزي حتى اشتغلونكم لا سبسكرايب قاعد ترسيوهم جايز لما عندي لما عاد فيديو مت إني أوفلي بزلالي مالتيو أبغى حلفة كفال نحتاج خاطركم هنكم ودي ما تحتي بالديسكريبشن كم تعلقوا مي مالتيو أتيهم لما لايك مقالة ترسيوهم متوعهم أي فرين نداولكم أقار حسب ناي جورات تقبلوا وتقول لك فوت ما يزمسر مالتيو هناتو نعمو كم زفوت ما زمان أخذوا نتحسي بزحتني ومالتيو حدا سوات سيب خودو مزجزاء كودن دي علمو منامن جولو بزعوا بلع منامن زحسو سوات الله باي ذا واي أبز علم خنبر قدن مجهن ملعنينا مجهن ملحا عند هفتام دين دار خاديو دا منجستديو نيجل ديو سريح خاطر العمالتيو كاو حالي فوقن فلاي تصرح مسرحتات من الوقت نتسب دسي ولا كوني خل منات وردت للو وسع كوني خل نحنا تسب لرئي تبع الوانا لرقن كم يجرو تأرشي أو يدو تأتو كم يجرا ورحت من دبل يلحس مالتينا مزح سوات أو نايس بصراحتنا تقولوا لا أنودنا أي ملكتناني بتيالي جنت أيو عقار نايم مسرح نجرات نخسر راح بتعمي قدامي لخواني نجري للو ومالتي وحدا كان نبي تسوي كان أي كم نايت فترة اللي هو شجر سالسة جماعة تي تقومي توني أبوتها أو تجني النتيجة على شيء كل جزء مثلا نحن نتقع خوينا كل جزء ناس بتتبهين نحن نخوف خوينا كل جزء سب لهذا نقبل نحد خوينا أمور ما بهر نتقبل نحد ريونا خوينا نواجه إلى خفلنا مالتيو بزحت سبات كم مسبت تتقع من يترحموا تسب كجفعهم كله كم يعني سنجرا يروحوا منامن أكواويهم ومحاطتكم وإذا قعدهم تريد خونهم مالتينا اللي خيل حزكا حزي بغلط نقدر كنت أمتني إني اللي الحاسة مالتي حدا كم متقعنا نمهار اللي متجي يسمعني قال أيدماني ساتهم كم مجوارهم نعنات إنكارات نخنكون كأي قبلنا ماتي كل جزء نايسب تقع ثانية نحد أخوينا مخ نحد كواترنا منام نحد أخوينا نحنا نشعو من الوقت كم تشينا دسبها لي هو تكلونا دستنيا ثات نمثل فلايد ما كنا نحمل نخينا بروح زيك وأرنا زيك مو أنا يخلي مالتيو نتوحنا جن بادئنا نتوحنا جن تعينا نتوحنا جن لحسنا اليوم أوف كورس توح مني فلتأخذ من نخلينا جن أنت بتحنا يا خوا واجا تخفلنا يا مالتيو نعنا تخفلنا يعني دقنا أي فلو مي مالتيو سلزي مسقع نور خوينو ليه كنا جن بوزحي كتقع خلها بوزحي مسوق تلتقف كلها مالات صريحة جزا مسوق تقم تخلي خاص وانا وقنتايو عند نجار صراحة كلنا اليوم مالتي تحمق تتطبق 10 تكون 15 تكون بزي قدس صراحة نحتى هاللي نهون ولا مسوق تقينا يعني هالوجع يخفلنا نصباح مالتي مناتو نغمطو نحزو نلومدو لمدتاتني او مالتينا عقار كاوزنت أيو حدا أقرب بزح يسرحني يدو بزح يسرحني وخلاي أبونا دين بهوتي اللون سالتي حواتي ولن يوم رابعي عدهم إلى أمد حامشي عدهم وتقميت دما عند سويتو مالتيو بدعمي كفو اللي خنا سب أي نجرني سبايو شال دما بعلو نجرني أي مالتي حجي استت أجمع تدري وما قفل أخلا ما يكركو مالتك أزبط مالتي جالس سلزي استات نجارات كنت كل دما عبي لخنا فيروس خنا اللي مالتي بفلاي مثلا قلعو ولد ولا نبعت بيتو واقع يخفلهم مالتينا جبرات انت اي تحاسوا من نحد لكمني كتأمموا ما كافت عدلوا كافت عدلوا نخاتموا خاتو كذا اتي دما نايت عدي ابات نفسي ويد ما نايت عد حلافن نخون جبرات هاي حد بدو اللي يقولوا نحد حاول حد يرخوينو او لو وصيو بزح نجارات مسترات كوتيو مالتيو نحد عقار متشو خوينو نحد عقار سلام هاللي خوينو متابو كتصاريو مالتيو متابو متراي نحد جميرو دما بزحات مسو تسححيوم دموت نغرات واغا كفل ويوم سلازي كم زنغرا نخي فطر بلاس دما وشمو وي دماني سبيتي باراخي سميسترات نخيوطو اغولا للورايا طمامتا حما اصل له خنا عقار استات نغرات نخي فطم عبي سقات اللوا ز سقات زي دماني كفصمي نابلت غوسكواس تغورلو زلها اني سايا مالت لذي انتي بحال سويت لا اخذت اي فرح ندي بحال جايز ان
ንጓሉ ምስ ደቃ ሰጉይዎ ታያክትልዕ ሃማ ያክትሉ ተንቆልዑ ተሞይተን ወላ ሓንቲ ዶንተ ይኮነ ማቲ ሓደ ግዜ ወለድ ደለውሲ ጥራሕ ነቲ ዝመጾም ቃላት ነቲ ዝመጾም ዘረባንቲ ፈታዊኦም ምናምን ገለ መልታት እንትንኸዩሎም ጥራሕ እዮም ለሓሱ እምበር ውሽጦም ገዝኦም ጓድኦም ምናምን ኣይፍትሽ ምንም አይመስሎሚ ደንተኦም አይኮነን እዚ ከዓ ወላ ሓዲር ዋጋ ይኽፍለና ጋይስ ፍላይ ወለድ ኮይን ሓላፍነት ወይን ኮንኮን ኢና ልወላዕና ክወልዑ ውላድና ጥራሕ ለይኮን ንሕና ዝወላዕና ክወልዑልዎም ኢል ሓስብ ውላድና ማለት እዩ እና ገብራት ግን እስታት ነገራት ሓሰበይ ጉዳይ ክብሩ ዝንኡ ጉዳይ የበላይነት አፍታዓድለልዎ ዓራቂ ኮራይ ገናሒ አፍቃሪ ምሻሎ አፍታዓዲ ዓብይ ዓዲ ኮይኑ ተጽዋዒ ባህሊ እንስ ዝበላ ቃል የበላይ ለልዋ ምናምን ኮን ይደልምበር እቲ ሕማቅ ስራሕቲ ልሰርሖ ይቅርታ እቲ ሕማቅ ስራሕቲ ልሰርሖ ክንገረሉ አይደሊ ማለት እዩ ተተነግሩሉ ከዓ ያንዳንዷ ገዛ እንኳሕ ስለልኾነ ማለት ኢና ስለዚ እስታት ነገራት ንጓሉ ምንም አይመስለይ እስታት ነገራት ንደቅ ጓሉ ምንም አይመስለይ ህጣውንቲ ሒዛ ምግቢውሉ ገሌውሉ አው ተዓጡ ዝነበረ ገዛ ሰውጊጉ ከውፃ ከለና ሽሙ ሰሚዓ ብጣዕሚ ከብዳለ ጋይስ ትግበር ላይ ግቦ ነገር ክስራሕ ላይ ግቦ ነገር ይገብራ ታሪሕና በትብለ ግን ናይ ሃርያና ናይ ገብራት ስራሕትታት ይፍጸመሎ አውቃር ምልቃ ብቻ ላይ ኮነት ወላ ህይወቱ ካብታ ዓዲ ክወጽ ከማንሲ ብጣዕሚ ጸቢው ልኾነ ምክንያቱ ብጥሜት ተሓሊው ክልተ መዓልቲ ሰለስተ መዓልቲ ብቻ ዘይኮነሲ ልዕሊ 5 መዓልቲ ብጥሜትና ናይ ሞት ተኽእሎም ብጣዕሚ ዝለዓለኒ ኢሉ ማለት እዩ እተን ቆልዑ ናይ ሞት ተኽእሎም ብጣዕሚ ዝለዓለኒ ኢለን ባህልቲ ቤቱ ለብተመሳሳሊ ከምኡ እና ሰብ ህይወት ንሃለወ ሰዓን ምግቢ ክመውት እሞ ድማ ምስ ሞትካ ወደየ ጓለየ ኢሉ ዝነብዕ ሓበሻ ኢለለናና ናይ ብዙሕ ህይወት ታሪክ ተመሳሳሊ ከምዚ ዓይነት ታሪክ ዘለዎም ሰባት ዘለዎ ሙሲሊ ይስምዐኒ ኣነ ከም ኣነ ማለት እዩ ካብኡ ድማ ናብኡ ለይኣተና ከምኡ ዓይነት ህይወት ለይብልና ድማ ፅሕ ንጎከሙ ንኸይህልወና ንምሃረሉ ብዙሕ ነገራት ንኻስወሉ ከምዚ ነገራት ከም ዘጋጥመና ቀዲምና ክንፈልጥ ክንነቃሕ ከም ዘኒኤና እንተሃሊና ይኸዓ ከም ጌርና ክንሓልፎ ከም ዘኒኤና ከምኡ ነገር ባህርያዊ ከም ዝኾነ ኣብ ሓደ ክልተ ዝተሰርሐ ወይ ድማኒ ዘሎ ዝንፀባረቕ ሙሲል ክትስምዐና ይውል ምክንያቱ ናይ ሕጂ ወለደኒኤ ብጣዕሚ ልቡ ዝረቐቐ ብቸኝነት ልደሊ ጽምዋ ዝደሊ ካብ ከምቲ እዚ ምዛም ዝረሓቀ ወለደ ይልፈረሎ ቀደም ወለድና ንዓት ሓወስ ኪድ ምናምን ናይ ሰዓት ናይ ክልተ ሰዓት ረሓቀት ለለዎ ጉዕዞ መንገዲ እስከይ ፀልአኒ ምናምን ለዓይነቱ ባህሪ ነይርዎም ንሕና ግን ከምኡ ዓይነት ባህሪ የብልና ናይ ጀነሬሽን እኮራስ ጽምዋ ቤኒና ገዛና ክንኮን እንደለና እስታት ነገራት ግን ጽልዋ ንኸይገብረልና ቅድመ ጥንቃቄ ክንገብር ኣለና ኢል ሓስብ ማለት እዩ ወገነይ ምክንያቱ አውዚ ድራማ ወላ ምሲሎም ይስርሑ ወንበር ሪል ናይ ሓቂ ኣብ ብዙሓት ህይወት ታሪክ ለሎ ታሪክ እዩ ማለት ኢና ኩላና ክንማሃረለና ኢል ሓስብ ኩላና ቁም ነገር ክንገብረለና ኢል ሓስብ ገብራት ማት ባራኸ ድማኒ እስታት ነገራት እግዚአብሔር መፍትሒው ብፍላይ ተንቆልዑ ንዋዕሉ ኣብ ቀረባ ናይ ሞት ኣፋፍነት እዮም ደለውና እስታት ነገራት ናብ ዝመሓየሸ ነገር ኣቢሉ ልቦኑ ኣስፊሑ ምስተዓዲ ምስቲ ከባቢ ሰላም ክፈጥር ኢለ ተስፋ ይገበር ማለት እዩ ኣብ ቀጻሊ ክፋል ከመይ ይከውን እንታይ ይከውን ህይወት ዕቋ ክሓልፍ ድዩ ናይ ደቁ ድዩ ክሓልፋ ወላሲ ኣብ ከተማ ከይዶም ሓድሽ ህይወት መስሪቶም ዝሐሽ ህይወት ክነብሩ ወይ ድማ ዝሕግዞም ሰብ ወይ መንግስቲ ዲ ክርከብ ዝብል ኣብ ቀጻሊ ክፋል ሒዘልኩም ክመጽእ ከስካብ ሽዑ ግን ተስተናይ ንዓኹም ሓድሽ ትልኹምኩም ሰብስክራይብ ምጋር ይትረስዒኹም ኣብ መጨረሻ ላይክ ምጋር ይትረስዒኹም ድሕሪ ተመችኩም ኮይኑ ማለት እዩ ተስተናይ ንዓኹም በብዘለኹም